أمس قلبون قدرش يشم بكرين سنة كان يقولي سويت عبد الله رحمة الله يلا قط تيار دمنس نير كر غير تياري قروت سيد بن مسيب رحمة الله يلا يلقرس نزديك ويت عجد سكر قوري قبرا كيا شكرن دمنس أبا جان بيش سوينكس قرآن كريم استلاوت كران مانو عزيزو يتوي گسن گار سونی ہمشیر آسن موبائل اس پہ ٹی وی اس بروڈ کین تمس نوری کس وری اس آسن قران کو بوتھی وچم مگر یمن پنس گبرس گبرا ون کیا چھ کرن دب نس ابا جان بچس قران کریم اس تلاوت کران اچھا قران چھک پرنی یوت کن قران چھک سمجھان تے دب نس سمجھان تے چھس مگر اخائے کریم چھن سمجھیون سو گو ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اتندر چون طلب کرن مسلمان ربا میون دنیا بناو بہتر میون آخرت بناو بہتر آخرت آخرت اج بہتری آخرت اج بلائی گئی جنت آخرت خبر گو جنت پور بس مالس دنس ات آیے کریم حسن در چون اخ ٹکڑ سمجھ یوان آخرت خور چھمن پروردگارس سش میں پتا سو گو جنت مگر دنیا خور چھمن سمجھ یوان ربنا آتنا فی دنیا حسنا اس دنیا حسنا چھ سارا دنیا خور تو بلائی چھ سارا یہ کیا گو یہ چھمن سمجھ یوان مول وت کوری نس گبرا یس یہ دنیا خور آز کور اچھے یاد آز آج زل جلال حضرت اللہ دنس کیا دنس میں کور اچھے پن شاگرد سوچ نکا بسے چھے نکا کرن وول سوچ دیندار دیندار خاندار میلون کو دنیا خور یز بیان جو قرآن قرمت قرآن مجید سندر زاج زل جلال حضرت اللہ مسلمانو مسلمان یزدپان سوی بنزی ہے کیا مسلمانو شکر موت نظر تلتی انزی ہے مگر اس لئے بدل چیزن پاتھ پاتھ چھنا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ مَرْزِن مَگر مَرْزِ مُسَلْمَان گو گوڑنو کا آئی دوئی مسائی سندر یا ایوہ الناس اتقو ربکم الذی خلقکم من نفس واحدہ عموم اس پیٹ حکم کرن پروردگار انو کوئیم چھوٹتیم اتقو ربکم خوچو پروردگار الذی خلقکم من نفس واحدہ یم تو اکیس نفس اس نشکر و پود و خلق منها زوجہ تمسی نشکرن تمسنس گرواجین پود آدم علیہ السلام حوا علیہ السلام ونزن پرسپت آئی اشنا مول موج سارنی اکوی مول موج چھنا سارنی اکوی اش کیا شوئن پانموی بوئی با اش کیا زلی ذات چھا اش کیا زلی اکی سخت سانا سن دیوان اش کیا زلی اکی سخت یہاں سے حقارت سان وشا یہ کس چیز بوئی وشا بوئی اس وکی حقارت ناظر بوئی اش بوئی سن دکا اویا ون انما المؤمنون امپت کیا کو ربن بایا ربن فرمو واتقوا اللہ الذی تساءلون به والارحام ایش آسل بات یہ دس آئے بلش تکار گبرس تو بوری گبر مول تی بوری مول تی جمعی پس کنو رشت پانا بایا مغرات رشت اس متعلق پرسمو پروردگار کیا پرسمو پروردگار گبر مول بانی یہ تش انکس دکھے میل شیب بور بہت کار ایمیس کوری خواد ہے چس چس کشیر من شاہد حال چلا بہت کار ایمیس کوری نظر ایش میں کور مگر گارواج پتا اس نوکر رہی چرا سی اچھو نوکر رہی نظر ایمیس یہ چھو زن نوکر رہی گارت سانا شو کشیر اندر بشار ہر خون یہ جاگر گبرس کرو نکاہ تم پت جت پوٹ تمسن سا گارواج جن آسن زن چھا سن نوکر رہی تمشو پیون دروی سنتی بستر تولن تمشو پیون ہمسائن ہونتی خیال تمیش پیون یہ اس دروی سنس کم رستی ٹون یہ بیان کریا محمد رسول اللہ سمو فرمایا الحمو یس دروی شی شمو یہ چھو موت ونیو سی یہ
نس کلام چاہے سو مہرس متعلق چاہے سو قولن فعلن چاہے سو یہ پہ یا ون الفاظن اندر بکر امس یادر بکر امس وقدر امہ رشت تراو خیال عرشس پہ خوشی رشت کیاز شیطانس ساروی کھت بڑ جیت امہ سات یم سات رشت چھان ساروی کھت بڑ جیت تہند اعمال بنا ام صحیح رب العالمین تہندین گنہ مغفرت ام پت کرن رب بیان ون یل تو یم چیز ساری خیال اندر تھو ام پت گژھو یمن پہ عمل پیرا ام پت یو خاندر اندر نکاح اندر اسلام خیال مسلمان یون خیال اتباع خیال اطاعت خیال و من یطع اللہ و رسوله فقد فاز فوزا عظیما بشارت تھی گئی کامیاب و کامران چھو کامیاب اندر نظر آن ذات ذوالجلال حضرت اللہ ام پت یوتھی اخال تس اندر نکاح کر ام پت کران بیان محمد رسول اللہ فرمان اذا تزوج العبد فقد استکمل صفت دین ییل اخ بند شو نکاح کرن ام سن نصف دین گسا مکمل کم سن نصف دین گس مکمل یہ چھو وچھو اہنا صدب یل نکاح سندر ساروی دین اس گسا دین مکمل اس گسا دین کان وہ یوز دین چھارن مولا تم سن دین کر مکمل ذات ذل جلال حضرت اللہ نتا لر یہ نکاح سندر اوز گیون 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 ساز و ساما تھاون یہ اس نکاح سندر بے حیث بے شرمی ہید آلات تھاون امیز گیسا نصف دین مکمل نصف دین گیسا تمس مکمل یس نکاح سندر اسلام تیار دین تیار امیز ایمان چو گسان مکمل تو تام چو امیز ایمان آسان خطر سندر تم تو تام چو امیز عبادات آسان خطر سندر تو تام چو امیز ایمان بشتر تو تام چو امیز عبادات توی فرمو محمد رسول اللہ فرمو کیا معاشر شباب من استطاع منکم الباعت فلیت زوج اے نوجوان یہ مصبعی اندر شو استطاعت سکریو نکا استطاعت کیا اگو فیزیکلی بیگو اکنومیکلی جز چیز مگر امام نووی رحمہ اللہ فرماون دپن اکوی چیز گیسے مصان در آسن سکریو فیزیکلی آسن سو گیسے فیزیکلی آسن اکنومیکلی اچھ کرن رات امام نووی رحمہ اللہ بہرحال کیس علماء اکرام اکر بیان دو بکم از گیسن دوشوی چیز آسن فیزیکلی اکنومیکلی مگر کوتا کرورن منزا نا یم سے نکاح گش نکاح واش نہ خیر نکاح یہ ہے سارا سارا خود بہترین نکاح چھ سو یہ سو اقتصادی کرنا مختصر یہ کار کوتا مختصر یہ تا مختصر او کرنا فاطمہ الزہرا رضی اللہ تعالی اور اچھا در چھ اتس مسلمان اس خیال تھون بکر مختصر بیان کہ وقت تے گچیر پر لیٹ گچ کہ مسلمان گچے نکاح اندر اپناون دین امیش اخ اندر برکت امیش اخ اندر خیر امیش شر و نش محفوظ تھون رب العالمین دین یتھ یا اپنا امیش ہشنا اسلام سے تفوت کرے پنن تعلقات جوڑ اخ پنن گرواج نس کت پوائنٹ جوڑ یہ دونوں کشیر اندر دوک اگر خاندار نے خاندار سن چھوٹ چھوٹ امس پٹے یہ چھ کشیر اندر دبن اگر خاندار خاندار نے ہن چھوٹ کیو یا خاندار نے خاندار سن چھوٹ کیو
أمس فوت نكاح وين برسو إسلام الشريعة الشريعة كيا اسمان شريعة كيا اسمان للي صحيح مسلم خولو بيان کرنا عائشة الصديقة أمت جموج رضي الله تعالى عنها دبان يلب تريش اسس گلاس اسندر چوا سوي گلاس پنز دس مبارك اسندر تلن محمد رسول الله اسلام شريعة لڑک تو کور نکاح پت محبت کا بیان کرن دا بنی اپن گلا سر بتریش اس شاون سوی گلا اس تولن ام پت او چھاڑن اس گلا اس اتنا شدھان لوگ مت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تتنی لاگ پنن دہن مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خاندان سوت پکنک طریقہ جناب محمد دبن لاند فل سوز بطلان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن ناٹ فل سوز توپ کنا سوئی ناٹ فل استلن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجنی اس پنن دندان مبارک لگن ناٹ فل سیر نس میاس آسن لگ مدد محمد رسول اللہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان فرمونے سے خدیجہ چوتا چھوچے سچ محبت کران اگر میون جلد منگا جلد ہی محمد رسول اللہ یہ خاندار نے سوچ تعلقات ہیچنا ون جناب محمد یہ محبت لم یرا للمتحاب بین مثل یوت محبت باچن دن کو ساسون سو محبت کیوت کر بیان محمد روئی زمین اندر کنسی آسان مگر کشیر اندر شال گھال اللہ ماشاءاللہ جسا نفرت چن کنسی آسان یہ سب بہتن دن چھا آسان یہ محکم میں گندی اگر اس گند کیا شمانا مول کیا شمانا ہمسائی دبن دیو نظر من بے حیاء بے شرم اگر کور تو لڑکا اس نکاح بروٹ پاکان تیل چنو من بے حیاء مگر اگر بہت گندن تیل کیا شمانا ایک ساتھ کر بے محمد رسول اللہ فرمیس عائشہ والدور دلو دور جسد محمد داور اللہ اکبر تشو کردار کیا ام پتی تھی داو تجھ دور تجھ عائشہ رضی اللہ عنہ گئی بروٹ تم گئی بروٹ زیون کئیم عائشہ دا صدیقہ رضی اللہ عنہ مگر عائشہ فرمان بس ایم اب حلق میں اس نے جسم گمت بلکی دمان بے آخ موقع ایک اور بیان محمد رسول اللہ فرموک عائشہ والا از طلو بے دور یہ شوک مزگیز بنو ہوتا تو شو گندان کس پوائنٹ ہے اشی یہ چیز آنن یہ چیز اچناوڑے سے اسلام کس پوائنٹ پہ کیوں گروہ جنے سے ایم پر تجھے بے دور عائشہ فرماؤن میں ان جسموں سے امساد کو بے امت بروٹ گئی محمد رسول اللہ احتی قرحم بیان عائشہ یہ چیز میں دوری جوا بہتن دون درمیان گسان شاہ اسلام ہیشنایا و محبت اسلام ہیشنایا و مودت اسلام ہیشنایا و رحمت مگر چت میں کیا گمت بس پوش حدیث و قرآن اد توت اس مسلمان شرس کرت شزولان اد توت اس مسلمان نہ نماز نہ روز داری صدق و خیرات نہ اکیق نئی چکر بان عد توتی اس مسلمان ونکس کرو اس واریہ خان رن پر چھنا کشیر اندر سات کونٹل اوٹ کونٹل مگر اکیق کونس کرمت اکیق سائر نہیں میچو ان کرنے سائر نہیں کورن کرنے اس گری بیش روزا اکیق کرنے قربان کرنے مگر اتنا کمی اس زیادتی اس نہ کرن کے تو اتنا شیس کران زیادتی اسلام اس کوتا فائدش انسا اسلام اپنا وقت نکاس اندر چکری خور و برکت اس نہ جائے ایم اس کوریل پتا آشان خاندہ شخص آدر خدمت محمد رسول اللہ فرمانے اس میں نے کور نحس مانا نکھوی کار دنے اس گبرہ کیا شکل مانا نکھا کار عرض کرن میں نحس پائی خاندار سن کو بھی کیا کرنے کار بچھو اس شش یہ ریش کنجے شواسن جواب کرنا شواسن انٹرویو پریپریشن چکارا
job khatra es gost apun ye pati job kar magar il nikah asan ke preparation karin le rakh kur kaise preparation karan me kam huquq ch khandar khandar kaise preparation karan me kam huquq ch panne khandar ni panne garwaj ni aw shi musibat aw shi azab kam asan da yeli easily aune light le aune yeli ahmiyat aaye din bas nikah asan da chilo ki tension sunam kar Ames Korea wala ce kya shakh ne ka kara parmon hus bhai khandar sin hukum kunis khandar sin hukum uska misa misa agar khandar zakhmi ashi sore pa ya allah bachain khandar asai se ikmas pas mera tam pat karas khandarin danni sevi se sa tam pat wajas lekin tam pat wutna panis khandar sun khatra im sho hukum im hukum sha chate me pata khandar asa wan ye Yeah.
Amin ya rabbal alamin.